در موج برنامه اطلاعاتی خبر. سپارش‌های پرزیدنت جمهوری تاجیکستان با رئیسان حصار و رشت. سازمان عمومی جهانی تندرستی با کمیته حالت‌های فوق‌العاده ولایت سوخت 10 عدد دستگاه اکسیژنراتور تقدیم کرد. به خاطر سیاست نه برای مردم ذخیره‌های گاز ترکیه چی می‌دهند؟ برکناری وجدایف از مقام در تاجیکستان و وظیفه‌گیری در ازبکستان. با شرحی پوره خبرها با شما هستم یونیساتا ملویوا. سلام. اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با رئیسان شهر و ناحیه‌های ترسونزاده، حصار، رشت، لخش و نورآباد دایر آماده کردن ساحه‌های اجتماعی مملکت به خصوص معارف و تندرستی به دوره زمستان و تأمین سریوقتی معاش و نفقه سپارش دادند. طبق اطلاع کاتبات پرزیدنت مملکت پیشوای معظم ملت حسابات رئیسان شهرهای ترسونزاده، حصار، ناحیه‌های رشت، لخش و نورآباد را اوید به وضع کارهای صحرایی، جمع‌آوری حاصل زراعت‌ها، سبزیجات و میوگی‌ها، کشت کارتوشکا و آمادگی بخش‌های اقتصادی ملی به دوره تیرماه زمستانی امسال شنیدند. با رئیسان شهر و ناحیه‌های ترسونزاده، حصار، رشت، لخش و نورآباد همچنین دایر به تیاری به دوره تیرماه زمستان از حاضر آماده کردن ساحه‌های اجتماعی مملکت به خصوص معارف و تندرستی به دوره زمستان و تأمین سریوقتی معاش و نفقه سپارش داده شد آمده است در خبرنامه. منبع تاکید کرده است که سروری دولت به راهبران شهر و ناحیه‌های ذکر شده اوید به رشد ساحه کشاورزی، جمع‌آوری سریوقتی و بی‌تلفی حاصل، صادرات محصولات کشاورزی، تأمین بازار استعمالی با مواد نیازی اول، ذخیره مواد خوراکواری برای زمستان، اجرای نقشه کشت تکراری و ذخیره تخم کارتوشکا برای سال آینده دستور و سپارش‌های مشخص دادند. در شهر دوشنبه انجمن 22 اتفاقیه کسبای مستقلی تاجیکستان فدراسیون اتفاقیه مستقلی تاجیکستان برگزار گردید که در آن با آوازی یکدلانه وکیلان امامعلی رحمان نامزد به مقام پرزیدنتی انتخاب شد. طبق اطلاع کاتبات اتفاقیه کسبه در جلسه برابر پیشنهاد نامزدی امامعلی رحمان به مقام پرزیدنتی اینچنین راهبران نو فدراسیون اتفاقیه کسبای مستقل انتخاب گردیدند. بنابر اطلاع منبع وکیلان انجمن فیضی زاده اسماعیل نظری را رئیس فدراسیون اتفاقیه کسبای مستقلی تاجیکستان و نظرزاده نگاره نوراحمد را معاون رئیس فدراسیون اتفاقیه کسبای مستقلی تاجیکستان انتخاب نمودند. تاکید شده است که مسئولین اتفاقیه کسبه از خدمت‌های امامعلی رحمان مخصوصاً در برقرارسازی صلح و ثبات، وحدت کامل ملی، صداقت بی‌اندازه به وطن، جانثاری بهر شکوفایی در همه سمت‌های حیاتی کشور، غمخواری و مهربانی در حق یتیمان و بیچارگان، بی‌پرستاران و معیوبان، عائله‌های جوان و نیازمندان، دستگیری صاحبکاران و ده‌ها عمل‌های نجیب، خیراتمندی و دوراندیشی، محبت‌نامه مردم تاجیکستان با پرزیدنت مملکت سخنرانی نمودند. سازمان جهانی بهداشت با نقطه طبی ریاست کمیته حالت‌های فوق‌العاده 10 عدد دستگاه اکسیژنراتور داد. یک هیئت از سازمان عمومی جهانی تندرستی با سروری پروفسور الکساندر سیمیونوف متخصص اوید به بیماری‌های سرایتی در تاجیکستان، عبدالاحد سفاروف در ریاست کمیته حالت‌های فوق‌العاده ولایت سوخت حالت آماده باشی نقطه طبی ریاست برای قبول هیئت شخصی با بیماری‌های سرایتی، تأمینات تجهیزات‌ها و لوازمات‌های طبی را سنجید. 300 میلیارد مکعب گاز با ارزش 80 میلیارد دلار خیلی جدی صدا می‌دهد. تحلیلگران در پی اظهارات انقره درباره دریافت ذخیره‌های گاز در بحر سیاه به پیشگویی نشان‌دهنده‌های ماکرو اقتصادی پرداختند. گفته شد که آیا ترکیه توان تأمین طلبات خود و به صادرکننده تبدیل یافتن را دارد؟ برخی نگرانیشان را از مجری ترکیه بیان داشتند و گروه دیگر ارزش استخراج را حساب نمودند. در عمل وضع خیلی ساده‌تر است و بررسی‌ها باید با نظر داشت حوادث داخلی این جمهوری صورت گیرند. رحمی توران یکی از مؤلفان مطلب برای نشریه ترکیه سوزگو ذکر نمود که در کشور یک عنعنه سیاسی است که قبل از انتخابات درباره ذخیره‌های بزرگ نفت و گاز اعلام می‌کنند. انتخابات نزدیکترین سال 2023 در نظر است و چنین می‌نماید که برای یک معرکه پیار هنوز بر وقت است.
мушовири давлатии дараҷаи аввали Русия Михаил Валерьевич Важдаев аз мақоми роҳбари Россотрудничества дар Тоҷикистон барканор шуда ба вазифаи нав таъин гардид, хабар додааст сафорати Русия дар Тоҷикистон. тавре аз сафорати Русия дар Душанбе ба Спутник Тоҷикистон хабар доданд, аз 19 августи соли равон Важдаев ба мақоми роҳбари намояндагии Россотрудничества дар Ӯзбекистон таъин гардид. ҳузновар аст ки Тоҷикистонро тарк мекунам, аммо фикр мекунам ки хеле корҳоро анҷом додем. аз шарикон, ҳамкорон ва дӯстон барои дастгирӣ миннат дорам. хеле лоиҳаҳои ҷолибро амалӣ кардем ва умедворам таҷрибаи андӯхта дар Тоҷикистон дар мақоми нав коромад хоҳад буд, гуфт Важдаев дар суҳбат бо Спутник Тоҷикистон. феълан иҷрокунандаи вазифаи роҳбари Россотрудничества дар Тоҷикистон Иван Сергеевич Иванов таъин гардид ки қаблан дар симати муовини раиси намояндагӣ кор мекард. шунавандагони гиромӣ, дар ҳаминҷо барномаи иттилоотии хабар ба поён мерасад. барои ҳар яке шумо таъинсиятиву сарбаландиро хоҳонем. хайр. барномаи иттилоотии хабар аз рӯйдодҳои Тоҷикистон, минтақа ва ҷаҳон огоҳ бош.